ٹن، ٹنا ٹن ٹن، ٹنا ٹن۔ سمجھ توں کم ٻاہر تھی ویندے۔ تاں اللہ سئیں مہربانی کرے، اتنی مہنگائی ہے، سمجھ کو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن عباس۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دے نشان کوں ضرور دبا گھنسو۔ تاں سٹارٹ کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ صبح صبح the time ہے پیا اور تہاکوں پتہ ہے کہ اساں کل کم توں ول آیا سی، تاں ہݨ کھڑے ہیں اپݨے گھر دے سامݨے، اساں آکھیا پکی تے کھڑ دینا، ذری ماحول شول ݙیکھ گھنوں۔ اور اڄ ول ساݙی پیاری بھانجی آئی ودی ہے ساݙے کول۔ رشکا لکھا زینب، زینب، زینب۔ تاں اڄ وات ہے دسا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ تاں جے حال تک ساݙے چینل کوں سبسکرائب کرݨ کے جلدی مارو سبسکرائب، ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تہاݙے بھرا نے صبح صبح اٹھی تے کیا کیا کم کیتے تہاکوں ݙساواں۔ صبح صبح اٹھی تے پہلے کیتے سے ناشتہ، تہاکوں پتہ ہے کہ ناشتے بغیر اساں کم نہیں کر سڳدے۔ ناشتہ کر تے تاں ولا اساں اے کم کیتے سے، مسالہ بݨایا سے، مسالہ بݨا تے تاں ہݨ ولا تھی کھڑے ہیں ریڈی۔ مستری سارا ٻیا کم کریندا پئے تاں اساں آکھیا جھٹ اساں اپݨا ولاگ سٹارٹ کر گھنوں۔ عوام پبلک کافی زیادہ آ ڳئی ہݨ، اڳے تاں کافی تھوڑی ہئی، ہݨ لیکن زیادہ تھی ڳئی ہے۔ تاں اساں فائنلی مسالہ کیتے سے بݨا، مسالہ تھی ڳئے ساݙا ریڈی۔ تے ہݨ اساں کیا کریندے پئے ہیں، اڄ تہاکوں وی ݙساں چا، اڄ مستری آیا کھڑے تاں او جیڑھا ساݙا کچن ہے پیا، تہاکوں شہرے والا ڳالھ سݨاواں چا، جیڑھا ساݙا سمجھو کہ جیڑھا چلہاݨا ہے پیا، تہاکوں ایں ݙساں سرائیکی تے، جیڑھا ساݙا چلہاݨا ہے پیا، اساں اوکوں کرویندے پئے ہیں، فرش ٻدھویندے پئے ہیں پلستر۔ تاں اساں آکھیا او وی دوستاں کوں ݙساؤں چا۔ پر او ساݙا ہک ٻیا سوتر آندا پئے، جیندی نال والی جگہ بݨدی پئی، او سامݨے والی ݙیکھو۔ تاں ہݨ اتھاں کھڑے ہیں تے فی الحال سمجھ کوئی نہیں آندی کہ اساں کروں تاں کروں کیا۔ تہاکوں پتہ ہے کہ سارا ݙینہہ پہلے کم تے رہ ویندے ہیں، اڄ جݙݨ گھر کھڑوں، اے کوئی نہ کوئی کم تھی ویندے ساݙے نال۔ تاں ہݨ مسالہ کیتے سے بݨا، مسالہ بݨا تے ولا تھیندے ہیں روانے، کیونکہ اے ݙیسوں تے ول مستری ساݙا لڳسی۔ اے سئیں ساݙا پتریر آندا پئے، جیندی نال والی جگہ بݨدی پئی ہے سامݨے والی۔ اے ساݙا مستری آندا پئے ایݙوں۔ اے ملک صاحب ہوݨاں خود آندے پئے اتھاں۔ ساݙے علاقے دا ماحول چیک کرو۔ جیندا، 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 جیندا۔ سلو مو کائنی بݨدی پئی، خوش تھیا نا۔ مثال اور صحیح رلایا ہے۔ اے نا خوش تھیا ہوندے کہ سلو مو بݨدی پئی، لیکن ان کو اے پتہ کائنی کہ سلو مو کائنی بݨدی پئی۔ اساں اپݨا ولاگ سٹارٹ کیتے کھڑے، سٹک کوں کیتے کھڑے لمبا سا، گھننے کلوز کر۔ مطلب ہمت۔ کیا مسئلہ بھائی آپ کا؟ ہاں جی۔ بس اساں گھر کھڑے ہاسے تاں او مستری ڳیا پیا، کم فائنل کر گھدا سے۔ تاں اساں آکھیا اساں نا اینکوں چمکا گھنوں، تاں کڑوے پاݨی نال، کوڑے پاݨی نال، اپݨی موٹر نال دھوتے سے اینکوں۔ اساں آکھیا دھو تے ول اینکوں سکاؤں۔ تے ٻیا تہاکوں گڈ نیوز ہے، گڈ نیوز ہے میݙے واسطے اور تہاݙے واسطے صرف بیڈ نیوز ہے۔ گڈ نیوز کیڑھی ہے؟ ݙسو نا۔ پہلے نمبر تے نا جعفر بھائی، اے تہاݙے نال سپیشل تہاݙے کیتے ڳالھ ہے، کیونکہ تہاکوں میں پہلے وی منع کیتا ہم کہ میݙے بغیر۔ میں کیا نہیں کرنا یار۔ ہاں۔ قاسم کنے کرنا۔ کیڑھا قاسم؟ مراد اللہ۔ اچھا چلو ٹھیک ہے، میں آکھنا جعفر بھائی، ہک تاں پہلے میݙی ڳالھ سݨ گھنسو کہ میݙے بغیر پچھے نا میݙے چھوٹے بھائی کوں کوئی شے نہیں ݙیوݨی، بھاویں ونڄے سے میݙی ڳالھ کر ویسے ول نہیں کوں ݙیوݨی۔ تاں اڄ وی اے ڳئے بھائی جو کبوتر چا ہے، لیکن او کبوتر اݙی ڳئے۔ یار ساکوں کوئی فائدہ نہیں، میں ہک ول ول ہٹ کے نا کہ اے کم توں نہ کر، کیونکہ اے ایندے کم دا واسطہ روک نہیں اے کم کرݨا۔ تاں لہٰذا میں ایہو رکے نا کہ اے کم توں نہ کر۔ لہٰذا ہک کبوتر چا اڄ او غائب تھی ڳئے۔ تے جوان ہݨ ودے تھئے، میں بھنبھیر ہی بھوندا ودے۔ تے ات واسطے یار میں آہداں کہ اے کم نہ ہوئے، جیڑھا بندے کوں نہ تھیوے نا، او کم نہ کرے بندہ۔ تے ایکوں سمجھاؤ لہٰذا تساں وی کہ او اے کم نہ کرے۔ کیا ݙساں؟ شرط لڳسی۔ ہیں؟ تے کبوتر ڳول تے ݙیساں۔ تے پتہ ہے بابا ہاں میں، بابا، بابا۔ ایندے واسطے صرف چاہیدا ہے، کیا چاہیدا ہے؟ ادھا کلو صرف مٹھائی چاہیدی ہے۔ رس کلو، ون پہلے گھن آ۔ توں جیلے گھن تے آسیں مٹھائی کوں، سݨی؟ جیلے مٹھائی گھن تے آسیں، اے تیرے کول آیا پیا ہوسی، تے تیرے کول پہلے آیا کھڑا ہوسی کبوتر۔ پہلے ون وعدہ تھی ڳیا۔ پہلے ݙس، تیرے نال ہی وعدہ تھی ڳیا۔ میں کہ تیکوں آکھم نا، توں جیلے مٹھائی گھن تے آسیں، توں جیلے مٹھائی گھن تے آسیں، تیرے کول پہلے کبوتر آیا کھڑا ہوسی۔ اگر منظور ہووے تاں ول ڳول، نہ تاں ونڄ ول پورا اڄ شام تک توں ڳول تے کبوتر لبھݨ والا کی۔ چیلنج ہے۔ اچھا ویورز، موٹر سائیکل the service کر ݙے۔ ٹھک بڑا تے ٻیٹھا موٹر سائیکل اتے۔ میرے کوں کیا پتہ، جیویں کک ماریم سٹارٹ تھئے۔ اوں آکھیا ہݨ جیڑھا کوئی کرینی کر کے ول میں سٹارٹ نہیں تھیندا۔ کیوں؟ کتھ ڳالھوں؟ او تاں اوہی ݙسا چا کہ اوندے وچ پٹرول کجھ ہے کائنا پیا۔ اے جیڑھا ساݙا بخت کھڑے، چھوٹا ساݙا بھرا۔ چھٹی کر کے تاں ہݨ ول ویندا پیا پیدل۔ تہاکوں پتہ کہ اساں پٹرول گھنݨ ونڄوں تاں دور ونڄݨا پوسی ساکوں۔ تاں او میں کہ ہک لنگی وینے ہیں، سبزی وی اتھوں پکڑیاں نے، گھیو شیو وی جیڑھا ہے پیا او وی اتھوں گھدیاں نے واپس۔ ول آسوں پیا ݙوڑے آدھے آسوں تاکہ کوٹلہ پل توں چکر شکر لڳیوں۔ صبح دا تہاکوں پتہ کہ گھر ٻیٹھے رہے ہیں۔ تاں ولا ہݨ تھیندے پئے ہیں میں روانہ 125 دے اتے، ݙیہدے پئے کتنی دیر بعد پہنچدے ہیں۔ اچھا یار، اذان ڳئی ہے تھی، تاں میں کہیا اساں ہݨ ویڈیو دا کر گھنوں اینڈ۔ اچھا ویور، اے اتنی مہنگائی تھیوݨ دے دوران نا گھر دے خرچے وی زیادہ تھیوݨ پئے ڳئے، کوئی سمجھ نہیں آندی۔ یقین کر گھنو، کجھ سمجھ کوئی نہیں آندی کہ اساں کروں تے کروں کیا۔ تہاکوں پتہ کہ سارا ݙینہہ گھر رہ ویندے، کم آندے ہلکا پھلکا اور سمجھ توں کم ٻاہر تھی ویندے۔ تاں اللہ سئیں مہربانی کرے، اتنی مہنگائی ہے، سمجھ کوئی نہیں آندی کہ اساں کروں تے کروں کیا۔ تاں اڄ دی ویڈیو کریں تھے اینڈ، تاں امید کریندا اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہوسی چینل ضرور سبسکرائب کرو، تاں آپ انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔